سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا، سڀ هت اهڙا. ويٺو ائين ڄڻ ته کنڊ جو جهاز ٻڏي ويو هجيس. ڏسانس ٿو خدو کي آهي ڇا، وڃڻو ئي پوندو. چاچا خير ته آهي، ويٺو ائين ڄڻ ته ڪو کنڊ جو جهاز ٻڏي ويو هجي. ڇا ٿي؟ ڇڏ مون کي يار، اڳي مٿي ۾ سور آ. اهڙو ڇا ڪيو ٿي جو توکي مٿي ۾ سور وٺي ويو آ؟ ڇا ڪيو ٿي؟ هاڻي مان تنهنجي مٿي جو سور ختم ٿو ڪيان. هاڻي جيڪي منهنجي نئين فلم ٿي اچي ان جو توکي ڊلاڪ ٿو ٻڌايان. هاڻي تون ڊلاڪ نه سڻا. ماضي اڳي ٻڪري گم ٿي ويا. ٿورا ويا آهن ڳولڻ. جڏهن موٽي اچن. اڇا اها ڳالهه آ. واهه چاچا واهه. هن ڳوٺ ۾ ته سڀ هڪ جهڙا آهن. هاڻي مون کي ته بيهڻ هتي فضول آ. هاڻي مانجو وارو. هاڻي مانجو. چچو ڊاڪٽر. ائين لڳندو. پاڻ ڪرڻ ڇا آيا هئاسون؟ اڙي پاپا جي ٻڪري ڳولڻ آيا هئاسين. هل نه ته پيو ماريندوئي. اٿ ته پوء اٿان. هل با. اڙي مروشو هيڏي اچ. ڪٿي ٿورا پوريو پيو آهين؟ مروشو وڃ ڀاڳا. جي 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 بوتار جي جي. اڙي ڪٿي پوريو پيو آهين؟ توکي هينئر ايترا سڏ ڪيا آهن مان، ڪٿي هئين؟ بوتار اتي ئي هيس. هي ڪالهه کير وارو مون ڏي آيو پئسن لاء، تون ڪٿي هئين؟ ڀوتار جيئن توهان کان ٿي موٽيو نه مان ان کي 1000 روپيو ڏئي ڇڏيس. 1000 روپيو ڏنو اٿئو ان کي؟ جي. کڻي اچ بڪ مان ڏسان ڪٿي آهي. ڀوتار سائين. اڙي نڀاڳا هي 1000 آهي يا 10,000 آهن؟ انڌو ٿي ويو آهين ڇا؟ ڇو منهنجو پويان پيو آهين؟ ها؟ ڪل سرن واري کي ان کي چيو مان 10,000 ته ان کي 20,000 ڏئي ڇڏيا ٿي. ڀلا تنهنجي نيت ڇا آهي؟ سڃي ڪرڻ جي ڪڍ لڳو آهين ڇا؟ هي وٺ بڪ. بس بس ڀوتار ٻي ڦيري نه ٿيندو. ٻي ڦيري نه ٿيندو. سڃي ڪرڻ جي پويان پيو آهين نڀاڳا. وڃ منهنجي لاء چانهه کڻي آ. جي جي ڀوتار جي. ابو ته ڪاوڙيو بيٺو هوندو پوء هاڻ. هاڻي ڪوئي ڪندائون بهانو. تون ڳالهائيندي آهيان پئسا مان جو. ڪندائونس ڪوئي نه ڪوئي بهانو ڪندائونس نه ته ماري لائيندو. ڪوئي پلان ٺاهيو ٿي؟ هائو هلدائون بابي کي چوندائون پاڙي ۾ جيڪي نه لڏي آيا آهن چار ڇوڪريون آهن هڪ مائي آ انهن جي ماء اها اسان کي وٺي ڏي ڇوڪريون ماء تون جهلينديانء. هل ته هل پوء ڪاوڙ بيٺو ٿي هل. پهريان تون اڳون ٿي مان. وڏو تون آن مان آن. هل تون به جوان ننڍو ته ڪونه آن. نڀاڳي ڪاڏي ويا آوي؟ ٻڪري ڳولي آيا. راجا، ابا، مين ٻڪري، اسان ٻڪري. فنٽي بازي ڇڏي ڏيو، ٻڪري آندي ٿوي ڪون. بابا ٻڪري جي پچر ڇڏ، پاڙي ۾ پاڙيسري لڏي آيا آهن، چار ڇوڪريون آهن، ٻه ادا جاني جهليندو، ٻه مان، هڪ ڪراڙي آ اها توجي لاء ورتي آ. نڀاڳا اهي ور ڪريان ڳالهيون ڪندؤ ها؟ هاڻي ته ٿڪي پيو آهيان. ڇا ٿيندو رات ڪاٿي رهنداسين؟ ابو ئي ڪاوڙيو ويٺو آهي. وري هي آسون. ڪرڻ وارا جدا ٿي ويا. مٿي جو سور جاني اچئي ٿو. وري هي آسون ابي جا کلا هيڏو وري فنڪار. السلام عليڪم. وعليڪم السلام. خوش آهيو ٺيڪ چاڪ ڀلا؟ امن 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 خير ٻيو؟ ٻيو خير آ غلام رو توهان کي ٻڌايان. رڄ هڪ ابي جا کلا هيڏو وري فنڪار. ڪلام ته ٻڌو منهنجو ٻڌايانوي. اڳي ابي جا کلا وري هاڻي وري ان جا گانا ٻڌون. هڪڙو ڪلام ٻڌو ته سهي نه زبردست نئون البم منهنجو اچي پيو ان جو توهان کي ڪلام ٻڌايان ٿو ڀلو آ توهان پاڻ چوندا آهيو ٻڌا ها ائين نه ٻڌاوي نه. گانو ته تنهنجو ٻڌون پئسا گهڻا ڏيندين؟ اها ڳالهه توهان جي صحيح آ مانڏي لوهه پيو آ اهو وڪڻي سڀاڻي توهان کي پئسا ڏيندم اڄ منهنجو ڪلام ٻڌو نه ها. هائو هاڻي ڦاٽ ڀلا ٻڌاء. مٺا ماڻهو مٺيون ڳالهيون ڪرڻ وارا جدا ٿي ويا. روئڻ مهل اکين کان لڙڪ اگهڻ وارا جدا ٿي ويا. جدا ٿي ويا. ٻڌي وياسين بس هاڻي اسان وڃون ئي ٿا کوڙ ٿي ويو. سڀاڻي لوهه وڪڻي پئسا پڄائي وڃون ٿا. اسان نه اڄ ابي کي سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا، سڀ هت اهڙا. سڀ هڪ جهڙا، سڀ هڪ.